ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون۔ مشرکانی کار نہ انت کہ آباد بکننت اللہ ءِ مسیتاں کہ گواہی دیوک انت وتی سرا کفر ءِ۔ ہمش انت کہ نیست و نابود بتنت آیانی عمل و آ دوزہ ءَ دائم پشت کپوک انت۔ بزاں اشانی اے عمل، بزاں بید اللہ ءَ دگرانی بندگی عبادت کنگ وت آیانی کافری ءِ گواہی ءَ دنت، تری چہ زبان ءَ اشی ءَ مہ مننت۔ پمشا اشاں اے پر نہ جنت کہ مسیتاں آباد بکننت، چیا کہ اے موحدانی شان انت و مسیت و ہمے واسطہ جوڑ کنگ بتگنت کہ آیانی تہا ایوکا اللہ ءِ بندگی عبادت کنگ بہ بی، ہنچو کہ فرمان انت، وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا، سورۃ الجن، آیت 18۔ مشرکاں مسجد حرام ءِ تہا طواف ءِ وہدا ہمے گوشت کہ لبیک لا شریک لک الا شریکا هو لک تملکه وما ملک۔ اے اللہ، ما تئی دربار ءَ ساڑی ایں، موجود ایں، ترا ہچ شریدار نیست بید ءِ تئی ہما شریدار ءَ کہ تو آئی ءِ مستر ئے و آئی ءَ مستری نیست۔ گوشئے آیاں پہ اللہ ءَ شریدار ثابت کت، حالانکہ اللہ چہ ہرچ پیمیں شریدار ءَ پاک ایں۔